تربت ءَ آرٹسٹ، چاگردی راہشون ءُ پینٹنگ ءَ گوں دوستی داروکیں مردمانی سرکٹ ہاؤس ءَ یک دیوانے برجم دارگ بوتگ۔ دیوان ءِ بنداتی ءَ چہ پیسر شہید شاہینہ شاہین ءِ یات ءَ یک منٹی ءِ ہاموشی برجم دارگ بوتگ۔ دیوان ءِ تہا آرٹسٹ شہید شاہینہ شاہین ءِ گوار معصومہ شاہین ءَ گوشتگ کہ شاہینہ شاہین ءَ ہر وہد ءَ تربت مکران ءِ آرٹسٹاں دلبڈی داتگ ءُ آرٹ ءِ نیمگا آہگ ءِ سکین داتگ ءُ آئی ءَ مکران اکیڈمی آف آرٹسٹ ءِ نام ءَ یک گلے جوڑ کتگ ءُ 7 فروری 2020 ءَ تربت ءَ سئے روچی ورکشاپ ایر کتگ ءُ آ اے وہد ءَ مکران آرٹ اکیڈمی ءِ بلڈنگ ءِ واستہ جہد ءَ بوتگ کہ آ شہید کنگ بوتگ۔ آئی ءِ اے کار سرجم نہ بوتگ۔ دیمترا معصومہ شاہین ءَ گوشتگ کہ شہید شاہینہ شاہین ءِ پش کپتگیں کار ءَ من سرجم کنگ ءِ جہد ءَ کناں ءُ اے کار ءِ واستہ چاگرد ءِ کمک المی انت۔ گڈسرا دیوان ءِ تہا آرٹس اکیڈمی ءُ آئین ءِ سرا گپ کنگ بوتگ ءُ مکران اکیڈمی آف آرٹ ءِ نام بدل کنگ ءُ شاہینہ شاہین اکیڈمی آف آرٹ ءِ نام ءَ کنگ بوتگ ءُ شاہینہ شاہین اکیڈمی آف آرٹ ءِ یک کابینہ ءِ گچین کنگ بوتگ۔ پہ گیشتر ءُ نوکتریں احوالاں سر بوگ ءِ ہاترا فالو ءُ لائک بکنیت وش نیوز فیس بک پیج ءَ ءُ سبسکرائب بکنیت وش نیوز گدروشیا یوٹیوب چینل ءَ ءُ بجنیت گھنٹی ءِ بٹن ءَ۔